پاکستان پیپلز پارٹی ءِ وفد ءَ پاکستان ڈیموکریٹک موومنٹ، PDM، ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ اسلام آباد ءَ مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند کنوکیں پیپلز پارٹی ءِ وفد ءَ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءُ سید خورشید شاہ ہوار بوتگاں۔ گند ءُ نند ءِ نیام ءَ سیاسی جاورحال ءُ اہمیں امورانی سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ بلوچستان ءُ سندھ ءَ آپ پجارینگ ءِ سرا گپ ءُ تران۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ نمدی سیاسی بوتگ، گڑا عمران خان ءَ سلامتی کونسل ءِ کمیٹی ءَ پرچا برتگ؟ آئی ءَ گوشتگ کہ اگاں پہ PTI ءَ گوں IMF ءِ کولبند کتگ ءِ سرا عمل درآمد مہ کتیں، ملک ڈیفالٹ کاں، ملک ءِ پیٹرول ءِ نیاد 300 کلدار برز شتگ ات۔ مریم نواز ءَ گوشتگ کہ شہباز سرکار ءَ پیٹرول ءِ سرا یک پیسے گیش نہ کتگ۔ کرونا وائرس ءَ دنیا ءِ کساس دراہیں کاروبار اثرمند کتگ ءُ دنیا ءِ نامداریں ایئرلائن تاوان ءِ دیمپان بوتگ ءُ سفری بندش ءِ سبب ءَ بازیں ایئرلائن ءَ کروڑ ءَ کلدار ءِ تاوان سگتگ۔ چوشیں جاوراں قطر ایئرویز ءَ وتی سفری سہولیات ءُ آسراتی محدود کنگ ءَ ابید 1 ارب 54 کروڑ ڈالر نف کمائینگ ءَ ظاہر کتگ۔ قدرتی گیس دئیوک ءَ چہ درستیں مستریں روسی ادارہ گیس پروم ءَ گیس ءِ پیداوار کم کتگ۔ ایشی ءِ سبب ءَ گیس ءِ نہاد ءَ گیشی اتکگ ءُ گیس پروم ءَ یورپ ءَ گیس دئیگ کم کتگ۔ ایشی ءِ آسر ءَ تیوگیں یورپ ءَ گیس ءِ بحران اتکگ ءُ گیس ءِ نہاد ءَ باز برز شتگ۔ گیس پروم ءِ CEO الیکسی ملر ءَ گوشتگ کہ ما جرمنی ءُ اٹلی ءَ گیس ہمک روچی دئیگ ءِ تہا کٹوتی کتگ ءُ قواعد ءُ ضوابط ءِ حساب ءُ داد کنگ ءَ اے گیس کم کنگ ءِ میاریگ کنگ مہ بیت۔ زانگ بہ بیت کہ روس ءُ یوکرین جنگ ءِ سبب ءَ روس ءَ گوں یورپ ءِ بازیں ملکاں بیپار ءُ ہمراہداری اثرمند بوتگ ءُ روس ءَ پیسرا ہم لہتیں ملک ءَ بیہار داتگ کہ آیاں تیل ءُ گیس دئیگ معطل داریت۔ سعودی عرب شہر ریاض ءَ دروگیں حج ویب سائٹ ہلائینوکیں بازیں مردم سعودی پولیس ءَ دزگیر کتگ۔ سعودی پولیس ءِ ردا دارالحکومت ریاض ءَ دزگیر کتگیں ملزمانی تہا دو پاکستانی ہوار اَنت۔ گیشتریں مردم یمنی اَنت۔ دزگیر کتگیں مردماں حج ءِ دروگیں ویب سائٹ تاک جوڑ کتگ ءُ بازیں مردم پلتگ اَنت۔ سعودی پولیس ءَ چہ دزگیر کتگیں ملزماں بازیں جعلی دستاویزات ءُ لہتیں قانونی کاگد ہم برآمد کتگ اَنت۔ اے درگت ءَ سعودی پولیس ءَ گیشیں پٹ ءُ پول کنگ ءَ ءُ سعودی پولیس ءَ مہلوک ءَ گوشتگ کہ ویب تاکانی چارگ ءَ سدکی بہ کناں کہ دروگیں ویب سائٹ ءِ دست ءَ وتی زراں زوال مہ کنائیناں۔ آزاد جموں کشمیر، ہزارہ، مردان، لورالئی، ژوب، لاہور ءُ میرپور خاص ءَ ڈویژنل انڈر 19 ٹورنامنٹس کٹتگ اَنت۔ ہائی پرفارمنس سینٹر کراچی گراؤنڈ ءَ لیب بوتگیں فائنل ءَ بے نظیر آباد ءَ میرپور خاص ءَ کراچی ءَ گوں 8 وکٹ ءَ پروش داتگ ءُ سندھ ڈویژنل انڈر 19 ٹورنامنٹ کٹتگ۔ ہاؤس آف نادرن ءَ فائنل ءَ AJK ڈویژن ءَ گلگت بلتستان ڈویژن ءَ کوہاٹ ڈویژن ءَ گوں 62 رن ءَ پروش داتگ۔ بگٹی اسٹیڈیم کوئٹہ ءَ لورالئی ژوب ڈویژن ءَ کوئٹہ رخشان ڈویژن گوں 6 وکٹ ءَ پروش داتگ ءُ بلوچستان ڈویژن انڈر 19 ٹورنامنٹ کٹتگ ءُ ڈویژنل انڈر 19 ٹورنامنٹ وتی نام ءَ کتگ۔ نامداریں ٹی وی میزبان ءُ قومی اسمبلی ءِ باسک عامر لیاقت ءِ بیران بوہگ ءَ پد قومی اسمبلی ءِ ہالیگی سیٹ NA 245 ءِ ضمنی گچینکاری ءِ شیڈیول ٹہینگ بوتگ۔ ہالانی ردا الیکشن کمیشن ءِ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا قومی اسمبلی ءِ باسک عامر لیاقت حسین بیران بوہگ ءَ پد NA 245 ضمنی گچینکاری 27 جولائی ءَ کنگ ءِ جار جتگ۔ الیکشن کمیشن ءِ جارانک ءِ ردا NA 245 ءِ گچینکاری ءِ واستہ امیدوار 20 جون ءَ داں کاگد ءِ نامزدگی زرت کناں، 22 ءَ چہ 24 جون ءَ داں کاگد جم کنگ باں۔ فیاض الحسن چوہان پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ میڈیا ایڈوائزر جوڑ کنگ بوتگ۔ ملک ءِ بدل بوہانیں سیاسی جاورحالانی سبب ءَ فیاض الحسن چوہان ءَ اہمیں ذمہ واری دئیگ بوتگ۔ PTI ءِ سیکرٹری جنرل اسد عمر ءَ میڈیا ایڈوائزر عہدہ فیاض الحسن چوہان ءَ دئیگ ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ پاکستان ءِ 75می سالگرہ ءِ موہ ءَ 75 کلدار ءِ نوٹ چھاپ کنگ ءِ جار جنگ بوتگ۔ وزارت خزانہ ءَ 75 کلدار ءِ نوٹ ءِ ڈیزائن ءِ منظوری ہم داتگ ءُ اسٹیٹ بینک ءَ 75 کلدار ءِ نوٹ چھاپ کنگ ءِ بابت ءَ سرپدی ہم داتگ۔ نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ کہ 75 کلدار ءِ نوٹ چھاپی ءِ واستہ دمگی کاگد کارمرز کنگ بیت۔ پاکستان ءُ زرباری افریقہ ءِ سفارتی سیادی ءَ اڑاند ودی بوتگ۔ دوئیں ملک ءَ یک ءُ دومی سفارت خانہ گاڑیانی ٹرانسفر رجسٹریشن ءِ سرا بے جاریں بندش جتگ۔ بنشون ءِ ردا زرباری افریقہ ءِ محکمہ ریونیو سروسز ءَ پاکستانی سفارت خانہ ءِ ہلاپ ءَ پٹ ءُ پول بندات کتگ۔ کراچی ءَ چہ لاہور ءَ روگ ءُ ظہیر احمد نامی بچکے ءَ گوں آروس کنوکیں دعا زہرہ ءِ مات ءَ گوشتگ کہ آئی من ءَ ترسے کہ چو مہ بی کہ منی جنک کشگ بہ بی۔ دعا زہرہ ءِ مات پت جنک ءِ آروس ءِ تنیگت ءَ زور ءُ مافیا ءِ ہواریں آسر ءَ دروگ قرار دیگ ءَ انت۔ دعا زہرہ ءِ مات ءِ انٹرویو ءِ یک نوکیں ویڈیو کلپے وائرل۔ آئی ءِ مات گوشگ ءَ انت کہ جیڑہ ہمیش انت کہ مئے چک کشگ مہ بی یا کہ آ ہچ جاگہ بہا کنگ مہ بی۔ لاہور ءِ انسداد ناشرکاری آمید گس ءَ پی ٹی I ءِ راہشونانی عبوری ضمانت 28 جون ءَ داں توسیع کتگ۔ پی ٹی I ءِ راہشون حماد اظہر، ڈاکٹر یاسمین راشد، میاں اسلم اقبال، عمیر نیازی، مراد راس، جمشید چیمہ، مسرت جمشید ءُ اے دگرانی انسداد لاہور ناشرکاری آمید گس ءَ پیش بوتگاں۔ درستیں راہشوناں آمید گس ءَ حاضری سرجم کنائینتگ۔ پیسریگیں بنجاہی وزیر شفقت محمود ءِ حاضری ءَ چہ موکل ءِ درخواست آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ چہ در بوتگیں ملکانی اصل جار مروچی جنگ بیت۔ جرمنی ءِ بنشہر برلن ءَ ایف اے ٹی ایف ءِ دیوان ہلاس۔ یورپی ملک ءَ مالٹا ءِ میڈیا ءَ دعوی کتگ کہ آہاں ملک گرے لسٹ ءَ چہ کشگ بوتگ۔ دومی نیمگ ءَ پاکستان ءَ ہم ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ چہ در آہگ ءِ امید انت۔ پاک فوج ءَ گوادر ءِ دہی دمگ گورک بازار ءَ فری میڈیکل کیمپ جتگ۔ فری میڈیکل کیمپ ءَ چہ دمگ ءِ بازیں مردماں وتی علاج ءُ دارو ءُ درمان کنائینتگ۔ نادراہیں مردمانی تہا زالبول، چک ءُ پیریں ہوار انت۔ دمگ ءِ مردماں چہ پاک فوج ءِ نیمگ ءَ جتگیں میڈیکل کیمپ ءِ جہد ساڑتگ ءُ گوشتگ کہ چشیں میڈیکل کیمپ وہد پہ وہد جنگ بہ بیت کہ مئے غریب ءُ نزوریں مردم وتی علاج ءَ کنائینت بہ کناں۔ نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک ڈاکٹر اسحاق بلوچ ءَ گوشتگ کہ کراچی ءَ بلوچ زالبولانی پرامنیں زہرشانی سر لٹ ءُ کٹ کنگ ءُ زالبول ءِ دزگیر کنگ ملک ءِ آئین ءُ قانون ءِ ہلاف انت۔ اے ہمینچو ایر جنگ بہ بی کم انت۔ بلوچ زالبول پہ وتی گار ءُ بیگواہ بوتگیں مردمانی بازیابی ءَ زہرشانی کنگ ءَ بوتگاں ءُ کسی ءَ تاوان اش نہ داتگ، بلے پولیس ءَ پد ظلم ءُ زوراکی ءَ لٹ ءُ کٹ کتگ۔ پرامنیں زہرشانی کنگ ءُ پہ وتی حق ءِ توار چست کنگ ہر یک شہری ءِ آئینی ءُ قانونی حقے۔ سندھ پولیس ءَ ظلم ءِ حد توام کتگ، بلوچ زالبول کم شرف کنگ بوتگ ءُ بائد اے ویل ءِ ذمہ داریں پولیس ءِ ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ بلوچستان ءِ دمگ پشین ءَ کسٹم ءَ کاروائی کنان ءَ درملکی کرنسی، گران نیاد ءِ گھڑیال برآمد کتگ انت۔ کسٹم ءِ ربالکار ءِ ردا 2 لکھ امریکی ڈالر ءُ 9 لکھ سعودی ریال ءُ 200 گران نیادی گھڑیال برآمد کنگ بوتگ انت۔ برآمد کتگیں زر ءُ سامانانی نیاد کساس 9 کروڑ 51 لکھ کلدارے۔ کسٹم ربالکار ءِ ردا یک شپکی کنوکے دزگیر کنگ بوتگ ءُ چہ آئی ءَ گیشیں پٹ ءُ پول بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ حیدرآباد ءُ سکھر ءَ ہم کسٹم واکدار ءَ چھاپہ جتگ ءُ ٹرک، ٹرالر ءُ ٹینکر ءَ چہ اسمگل کتگیں ٹائلز، نان کسٹمز گاڑی، ٹائرز ءُ آٹو پارٹس برآمد کتگ۔ کراچی بار ایسوسی ایشن ءَ ملک ءِ تہا پیٹرولیم چیزانی نہاداں گیشی ءِ رد کتگ ءُ گران نیادی ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ بار ایسوسی ایشن ءِ جنرل باڈی دیوان لوٹائینتگ ءُ زہرشانی وہد ءُ پاس نامینگ باں۔ کراچی بار ایسوسی ایشن ءِ ربالکار ءِ ردا جنرل باڈی دیوان ءَ رند اے ایم اے جناح روڈ زہرشانی کنگ ءُ ننداک جنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ما پیٹرولیم چیزانی نہاد ءِ گیشی رد کنیں کہ چشیں گران نیادی مہلوک ءِ زند جنجال کتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ملک ءَ اے حال ءَ عمران خان ءَ سر کتگ، پی ٹی I I am F ءَ گوں کتگیں کولبند سرا عمل مہ کت، اے ملک ءِ دیوالیہ بوتگ ات۔ شہباز شریف ءَ پیٹرول ءِ نیاد ءَ وتی نیمگ ءَ کلدارے ہم گیش نہ کتگ۔ شہباز شریف ءَ پیٹرول ءِ سرا ہم ٹیکس نہ جتگ۔ پاکستان ءِ سرکار I am F ءَ گوں کولبند ءِ پابند اِنت۔ پیٹرولیم مصنوعات ءِ سرا سیلز ٹیکس جنگ ءِ کولبند بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار ملک ءِ رکینگ ءِ واستہ سیاسی قربانی داتگ۔ میان استمانی نہادی ءَ تیل ءِ ہوار ہمک وردنی چیز ءِ نہاد گیش بوان ءَ۔ ما گوں ارسیگیں چماں پیٹرول ءِ نہاد گیش کتگ ءَ۔ یوکرین ءِ جنگ ءَ پد تیوگیں دنیا ءِ پیٹرول ءِ نہاد مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ وتی سیاست قربان کتگ ءُ پاکستان رکینتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ملک ءَ انارکی ءِ ترس ءُ بیم ودی بوتگ۔ پاکستان ءَ نان گرانی ءُ مرگ ارزانی۔ پیٹرول ءِ نہاد ءَ گیش کنگ ءُ مہلوک ءِ سر دگہ بمبے چگل دیگ بوتگ۔ بلوچستان ءَ چہ سیادی داروکیں قومی اسمبلی ءِ باسک میر خان محمد جمالی ءَ گوشتگ کہ ما چہ اسمبلی ءِ باسکی ءَ دستکشی نہ داتگ، اے بابت ءَ ردیں حال شنگ کنگ بوتگ۔ ما مروچی ہم پی ٹی I ءِ باسک ایں ءُ عمران خان ءِ سروکی ءَ بیسہ ایں۔ گوستگیں 20 روچانی نیام ءَ پیٹرول ءِ نیاد 84 کلدار گیشی کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ما جنجالانی دیمپان ایں۔ مارا ملک ءِ ہاترا I am F ءَ گوں پروگرام ءَ ہچ حال کنگی ایں۔ گوں I am F ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ گپ ءُ تران برجاہ ایں۔ بلوچستان ءِ پدمنتگیں دمگ واشک ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ باز پدمنتگ۔ واشک ءِ یکیں گرلز ماڈل ہائی اسکول چہ بنکی آسراتی ءَ زبہر ایں۔ اسکول ءَ 360 نودربر وانگ ءَ اَنت ءُ اسکول ءَ ہشت ٹیچرز تعینات اَنت۔ ایشانی تہا ایوک ءَ سئے ٹیچرز ڈیوٹی دئیگ ءَ اَنت، چریشی ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ مزنیں کساس ءَ اثرمند اِنت۔ کوئٹہ ءِ ہواری ءَ بلوچستان ءِ گیشتریں میدانی دمگ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ ہشک بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ گوستگیں روچ ءَ کوئٹہ ءِ گیشتریں درجہ حرارت 39 ڈگری سینٹی گریڈ، بارکھان ءَ 34، گوادر ءَ 35، کلات ءَ 34، خضدار ءَ 39 ڈگری، لسبیلہ ءَ 39 ڈگری، نوکنڈی ءَ 47، سبی ءَ 47 ڈگری، تربت ءَ 40 ڈگری ریکارڈ کنگ بوتگ۔